سوا أب متأي هو كان زجاج مخاب دهوتات المقدام كلن تناوب قعدك التهنتلان حبرو نبرة تستمر لان مأكل كم زخنت أبلات هجراوي أجل جلوت مبل إسران شمون تنزوري أجليتهم هفتم فرزجي نتم تمهروا الزراري بومالو أرسي ماسمورم كتغربايا እቶም መንእሰያት ኣብ መግለጺኦም ብሰው ሓለፈ መንእሰያ ኣብ ዝኾነ ቦታ ከይዱ ንህዝቡ ብተወፋይነት ከገልግልን ህይወቱ ብብቕዓት ክመርሕን ከም ዘይእግሞ ቅድሜና ዝሓለፉ ዙርያታት ህያው ምስክር እዮም ድሕር ምባል ዝሓልፍዎ ዘለዉ ተመክሮ ህይወት ናይ ፈለማን ሓጋዝን ምዃኑ ኣብርሆም ተማሃሪት ለውሃት ክፍሎም ነሪና ኣብ ዝሃቦቶ ርእይቶ ቅድሚ ሕጂ ኣብ ትሕቲ ሙሉእ ናቤት ስድሮም ከም ዝነበሩ ኣብ ዘዋን ዝግን ገዛእ ነብሶም ናይ ምፍላጥን ምምሕዳርን ክእለት እንረዩን እናማዕበሉን ይመፁ ምህላዎም ብምምልካት ኣለይቶም ብልዑል ጥንቃቐን ሓላፍነትን ከም ዝከታተልዎም ሓቢራ ንመጻኢ ህይወትካ ካብቲ ኔክስት ስቴጅ ኦፍ ዮር ላይፍ ስለትምህረካ ሰበብ ብጣዕሚ ጽቡቕ ቦታ እዩ መቐይሮ ናይ ህይወተይ እየ ዝብላ ካብ ቆልዓ ኣትሓስባ ናይ ቆልዓ ነርካ ተማሂርካ ገዛኻ ትኸይድ ካብ ገዛ ኤቭሪቲንግ ተቐሪቡ ፀንሓካ ስድራ ስለ ዘሎ ማለት እዩ እሱ ተጠንቂቕካ ገዛ ትኸይድ ኣብዚ ግን ባዕልኻ ከም ትሓስብ ኢኻ ትኸውን ሳዋ መቐይሮ ህይወት እያ ዝበለ መንእሰይ ምስግና ዘካርያስ ድማ ኣብ መንጎኦም ልዑል መዘናዊ ውህደትን ምትሕልላይን ከም ዘሎ ብምግላጽ ፖለቲካዊ ኣካዳሚያውን ወተሃደራውን ትምህርቲ ኣጣሚርካ ኣብ ሓደ ዓመት ምውሳድን ብብቕዓት ምዝዛምን ብልጫ ከም ዝኾነ ኣርድዩ ያስሚን ዒሳን ፀሃይነሽ ገብሪ ህይወትን በግዲን ኣብ ሳዋ ትምህርታዊ ዕላማ ኣነጽርካ ብዝተለምካዮ ክትጓዓዝ ዝዕንቅጸካ ከም ዘየለ በአንጻሩ ሙሉእ ግዜ ንትምህርትን መጽናዕትን ከም ዘለዎም ኣብርሄን አባል ብሔረ ራሻይዳ ሞሚና ኢብራሂም በወገና ህይወት ናይ ሳዋ ካብ ዝሓለፈቶ ተመክሮ ዝተፈልየን ልዑል ፍቕሪ ዝርከቦን ኮይኑ ከም ጸንሐ ብምሕባር ብፍላይ ኣብ ትምህርታዊ ህይወታ ዝረኣየቶ ምትሕግጋዝ መዛኑ ከም ዝመሰጣ ገሊጻ አባላት 28 ዙርያ ሃገራዊ አገልግሎት ኣብ ርእስቲ ዝወስድዎ ስሩዕ ትምህርትን ስልጠናን ስፖርታዊ ውድድራት ሰሚናራትን አስተምሮታትን ብንጥፈት ውዕውዕ ስምዒትን ልዑል ሞራልን ኣብ ምስልሳል ይርከቡ ኤርትራ ዘለዋ ናይ ምቹ ናይ ሰላም ሕብረ ብዙሓዊ ባህሊ ልምድና ነባብራን ከምኡውን ቱሪዝማዊ ሰሓብነታ በበጻሕቲ ኣዝያ ተጠማቲትን ምችእትን ይገብራ ኣብዚ ምኽንያት እዚ ካብ ዝተፈላለዩ ሃገራት መጽኦም ብጉጅለ ዕዶት ዘካይዱ ወጻእተኛታት ነዚ ሓቂ እዚኦም ኣረጋጊጾም ብራና ኣስመስቀል ጸብጸብ ኣሎ ኣብ ኤርትራ ዘሎ ሰላምን ጸጥታን ሕልፍቲ ካልእ ጸጋታት ንበጻሕቲ ምችእቲ ከም ዝገብራ ብጉጅለ ዕደት ዘካየዱ ዜጋታት ዝተፈላለዩ ሃገራት ዝኾኑ በጻሕቲ በአድናቆት ገሊጾም ካብ ኣስመራ ንባጽዕ ብመኪናን ባቡርን ካብ ዝተጓዓዙ በጻሕቲ ኣውስትራልያዊ ሚስተር ማርክ ፕራየር ኣብ ዝሃቦ ርእይቶ ሎሚ ኣብ ዓለም ብሃፋስ ዝሰርሕ ባቡር ክትርኢ ብርቅና ኮነ እዩ ዝመጽእ ዘሎ ኣብ ኤርትራ ብናይ ሃፋ ባቡር ንተፈጥራዊ ጸጋታት እታ ሃገር እናስተማቐርካ ክትጓዓዝ ድማ ፍሉይ ባህታ ዝፈጥር እዩ ክብል ብዝተዓዘቦ ኣመና ከም ዝተመሰጠን ኩሉ ልዕሊ ትጽቢቱ ከም ዝኾነን ኣብርሂቡ ኤርትራ ዘይተበከለ ጽሩይ ባሕሪ ስለእትውንን እውን ካልእ ብልጫ እዩ ዝበለ ካብ ዓዲ እንግሊዝ ዝመጸ ሚስተር አንቶኒ ቡም ብወገኑ ኣብ መዳይ ምልላይ ዘሎ ጸጋታትን ምትብባዕ በጻሕትን ሚኒስትር ቱሪዝም ብዙሕ ስራሓት ከም ጽበዮ ካብ ትዕዝብቱ ሓቢሩ እንግሊዛዊ ሚስተር ቫዚል ላርቴክ ድማ ኤርትራ ኣብ ርእስቲ ሃገረ ሰላምን ርግኣትን ምዃና ዘለዋ ሙኡስ ክሊማዊን ነቲ ሰለስተ ወቕቲ ኣብ 2 ሰዓት ዝብል ጭርሖ ሚኒስትር ቱሪዝም ብግብሪ ከተስተማቕር ዘኽእል ከም ዝኾነ ብምግላጽ ወደብ ባጽዕ ምስ ዘለዋ ዘመናዊ ማዕርፎ ነፈርቲ ወደብን ማርሳታትን ንመጻኢ ብሩህ ተስፋ ከም ዘለዋ ክግንዘብ ከም ዝኸኣለ ገሊጹ ኣውስትራልያዊ ሚስተር ማይክ ስቴይን ብጊድኡ ኤርትራ ዘይከም ካልኦት ጎራብቲ ሃገራት ኣፍሪቃ ሃገረ ሰላም ርግኣትን ቅሳነትን ብምዃና ኣብ ዝደለኻዮ ሰዓት ናብ ዝደለኻዮ ቦታ ትንቀሳቐስ እትኽእለላ ከምኡውን ምቕሉልን ተቐባል ጋሻን ህዝቢ እትውንን ሃገር ኮይና ከም ዝረኸባ ምስክርነቱ ሂቡ ሓሙሽተ ጥቅምቲ ዓለማዊ መዓልቲ መምህራን ወፍሪ መጻኢ ወፍሪ ኣብ መምህራን ኣብ ትሕቲ ዝብል ቴማ ብ6-7 ጥቅምቲ ብዝተፈላለየ ንጥፈታት ተዘኪራ ንዝኽርታ ዕለት ኣብ ዝተኻየደ ኣኼባ ሚኒስተር ሰመረ ርእሶም ኣብ ዘስምዖ ቃል ኣብ ዘለናዮ መዋዕል ፍልጠትን ቴክኖሎጅን ብዘይብሉፅን ተወዳደርን ትምህርቲ ቀጻልነት ዘለዎ ልምዓትን ዕቤትን መነባብሮ ክረጋገጽ ከም ዘይክእል ጠቒሱ ብቕዓትን ጽሬትን ትምህርቲ ብልዑል ዓቕምን ዓይነታዊ ብቕዓት መምህራንን ከም ዝብጻሕ ብምምልካት ኤርትራ ኣብዚ መዳይ ዝብዝሓየለ ትጽዕት ምህላዋ ኣረጋጊጹ ማሕበር መምህራን ፍልጠት ኣባላቱ ዘበርኽ ትምህርትን ስልጠናን ክውድብ ከምኡውን ስሕበት ሞያ መምህርና ዘሕይሉ ስጉምትታት ክትኮረሎም ዘዘኻኽረ ሚኒስተር ሰመረ ሚኒስትር ትምህርቲ ኣብ ምዕባለ ሞያ መምህርና ተርኡ ከም ዝዕዘዝ ኣነጺሮም
أبو منبر محبر ممهران إيرترا ممهر إساق تسفا قرقش بوغنو نممهران بتشو مايتا مفتار متمهارو بتشو مايتا مفتار مالت مخانو تمرتن بتصفتن عمقاتن نخم محلالف دما مملمال بوغ ممهر وستاني كم زغونة تغيسوم معالتي ممهران فقر مويوم حديروم أم هنات حاجر درخت راكت أوتو تزخخر علت مخانا حبيروم هتان تمرتي كابز جمر كساب زل على درجة بتيحو قبوز فتم بغنع من قد زمازنو ممهر مخانو زحبره أبو منبر محبر ممهران زوبا ماكل ممهر ولد ميكايل اسملاش أب ممهر زقبر وفريا قداس النتول علكم زغونة بمملكات ولد دياب ممهران وفريكا كايدون ندقم بعتب كتاتلون تمحتينوم بزي كازي بشوعة تكمتي وادراش من محدار زوبا ماكل أبستخايدك على أخيبا أب واناو بدوتاتن بلجاتاتن ممهر ترى ممهر أفنسات متعي قعزو محبر ممهران كابشحن شعات 291 كمون سنة مقبار ممهر أبزبلو زعباتات زتكورو متنعتا ورغاغتي قريبام زي كمزيلون كله بمخنيات عالماو معالتي ممهران بركت زبلو ممهران أبارك سماعتات ناي مخصوصا ساقرابن مسحين نتفتات أكايدام أمباسادر إيرترا بحروت أوروبا أتو نغاسي كاسا بأربعة تكمتي مسأب كتما روتردام من كبابيان هولاند زغموتو زيغاتا تركب بمكياد أب معزاز ترنا في أمن ترأم معوات هاقراو مدباتن كمزتي كابتي بوتاز بتحنا حبريتا أملكيتوم أب تركب أمباسادر نغاسي نهلوك نتات هاقرنا بمنصر زباون علماون معبالتات أملكيتو سفيح مبريه دهر مهاب كم أرايات أعرن تمرتن إيرتراوين هاجر زلو كتور فقرن أب من دبابرو زيغاتات مسرتاو ممحياش كمزقبو زخولو عبيت سرحات كم تسالتون أب مسرح كم زركبن تغيسوم بزعم منايو بزحكو أنتغنس تلفناون قليل كم زيكونا أميننا عصفاق نسرحي بباق قبل أسمير لهم كاب حديد لمعتاو مدباتنا نمخلافنا بعده بوست سرحالو شرحتاتن وطناتن تصاباتي بحيال مختي أوشتن وطان زغمت حزبن حيلتات مكل خالون وفوي مرحينتن عرقانو كم زوات زملكتا أمباسادر نغاسي بحجون ملكعاتهم إن تغير كمتصل سلازخولو نفس وكف زيغا نقحاتو زيادة بمبراخ ناي مختم مدبات المعزاز بزلعله ودابن تمرتن كسرح مدرخول طلبهم خانو اغنزيبهم تساتفتي بوغنم اب كل مديات مزغب زلو عوت مرأيات صعرن تمرتن كمون صنعتنا توفاينتن حزبن منغستن مخانو بمحبار بوغنم ودابيتاتهم بمحيال لمعتاو غعزو نقدميتا مبراخن حقيا مثل إيرترا مغلحن كموترو اجامهم نمبركات دلوناتهم دقيمهم الرقاقيتهم نبرتي من محدار كبابي غزا دانغور نزوبا عرزا منغست إيرترا مس مشاركت بمتحبار بزغبرو صعري ابعدهم سالا استوادده بروجكت صروي استماي كستي بقيعم نزفتا حزن مرغاز كاب منጭ ماي ناوشت عد زاتو 1 كيلومتر زنوحاتو مسمر شامبقوتات ماي نمزرغاح بغلوبتهم كم تساتفو زحبروتهم نبرتي بزي بموهاد حزبن منغست نستسلاسل حيال عمام لعلي 8000 نبرتي كاب زحلف ورح جنبت جميرم وحسماي يرخبو كم زلو غليصم بمسرت حبريتا محضري من محضر كبابي غزا دانكور أتو سراج محمد اتي تواديدو زلو بروجكت ماي بصحة وساعات تسرح كوينو 8% حزب باسكان كلتم عدل نقطاتاتن يتقلل بزي كازين ابتكالات عنان تمهرتن شامبو